با مهمترین خبر و گزارش‌های روز برنامه اطلاعاتی پیغام منظور شماست. السلام علیکم. بینندگان گرامی، گزارش‌های اولین ما از سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به شهر وحدت آماده شده است. 26 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در دایره سفر کاری به شهر وحدت بینای نو بیمارخانه کودکانه ضد سیل در نزد مؤسسه دولتی مرکز ملی بیماری‌های سیل، شش و جراحی قفس سینه را مورد استفاده قرار داده با شرایط کار و خدمت رسانی در آن شناس شدند. بیمارخانه مذکور با دستگیری حکومت جمهوری تاجیکستان و با مبلغ گذاری بانک آلمانی رشد بنیاد گردید. انشاءات نو در دایره تطبیق سیاست اجتماعی دولت با طرح موثر و جوابگو به معیارهای بین المللی ساحه طب ساخته شده در آن برای طبابت و معالجه کودکان گرفتار بیماری سیل شرایط مساعد و موثر فراهم آورده شده است. با مؤسسه مذکور تجهیزات و دستگاه‌های نو و موثر از قبیل برانخاسکوپ، تراکاسکوپ، رنتگن رقمی استوگا که بار اول از پایین مرکز وارد می شود وارد گردید و همه این باعث می گردد که ما سری وقت تشخیص بیماری سیل را گذرانیده اصول های نوی طبابت را برای پیشگیری بیماری سیل جاری نماییم. کارهای ساختمانی در بیمارخانه بیماری‌های کودکانه سیل در نزد مؤسسه دولتی مرکز ملی بیماری‌های سیل، شش و جراحی قفس سینه از سال 2023 آغاز گردیده با جلب زیاده از 100 متخصص محلی و با مبلغ 2,595,274 یورو ماه سپتامبر سال 2025 پورا به انجام رسانیده شد. در رفت کارهای ساختمانی ما ساختمانچی‌ها کوشش نمودیم که از محصولات‌های وطنی خود استفاده نموده و زیاده از 80 نفر متخصصان محلی به کار تامین بودند و ما توانستیم که در یک مدت کوتاه چنین یک بیمارخانه زمانوی را بنیاد نماییم. مساحت عمومی انشاءات 15,434 متر مربع بوده. مساحت بنا 1,554 متر مربع را تشکیل می‌دهد. با مقصد در حالت‌های ضروری تامین نمودن انشاءات با گرمی و صرفه نیروی برق در بام بنای نوبنیاد 36 عدد گیوکالکتر آبگرم کنک‌های آفتابی نصب کرده شده است. علاوه بر این در بیمارخانه 3 عدد دکخانه برقی 60 کیلووات عمل می‌کند که در حالت‌های نرسیدن اقتدار آبگرم کنک‌های آفتابی به طور خودکار به کار می‌دراید. سیستم هواتازه کنی نیز در بام انشاءات گذاشته شده است و آن امکان دارد که هوای داخلی مؤسسه را دائمی تازه نگاه دارد. با سرور دولت محترم امامعلی رحمان اطلاع داده شد که بنای بیمارخانه بیماری‌های کودکانه سیل از 2 آشیانه عبارت بوده دارای 50 کت خواب میباشد. در اینجا برای تشخیص و طبابت امکانیت وسیع فراهم گردیده بابت بلند برداشتن سطح و صفت خدمت رسانی طبی همه شرایط مهیا شده است. در بیمارخانه شعبه‌های بیماری‌های سیل میکروب خارج کننده، بیماری‌های سیل تکرارا سرایت یافته، شعبه شکل مطابق گشته سیل کودکانه، جراحی سیل کودکانه و دیگر بخش‌های ضروری موجودند. پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن شناسایی با شرایط بیمارخانه تاکید نمودند که ساحه تندرستی و حفظ سلامتی کودکان همیشه در مرکز توجه حکومت کشور قرار دارد. با دستگیری حکومت جمهوری تاجیکستان در مؤسسه دولتی مرکز ملی بیماری‌های سیل، شش و جراحی قفس سینه یک شعبه بیماری‌های کودکانه ضد سیل با استفاده داده شد که در آن تمام تجهیزات‌های موثر طبی که از آلمان آورده شده است مهیا گردیده است. ما به پیشوای ملت اساسگذار صلح و وحدت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان منتداری صمیمانه خود را بیان می‌نماییم که چنین شرایط‌ها را تامین می‌نمایند. این می‌تواند در بلند برداشتن سطح و صفت خدمت‌رسانی طبی به اهالی کمک نماید. یادآور می‌شویم که در اساس برنامه دولتی مبارزه بر ضد بیماری‌های سیل در جمهوری تاجیکستان و با دستگیری به واسطه پرزیدنت کشور محترم امامعلی رحمان سال 2006 با مبلغ گذاری لایحه‌ای حکومت جمهوری تاجیکستان و بانک آلمانی رشد از نوسازی بیمارخانه جمهوریوی کلینیکی بیماری‌های سیل آغاز یافته سال 2011 افتتاح کرده شده بود. در اساس قرار حکومت جمهوری تاجیکستان از 12 ژانویه سال 2013
15 беморхонаи ҷумҳуриявии клиникии сил ба муассисаи давлатии маркази миллии бемориҳои сил, шуш ва ҷарроҳии қафаси сина барои 400 кат табдил дода шуд. дар беморхонаи мазкур ҳоло 14 шуъба мавҷуд аст ки дорои 420 кат мебошад. таъкид гардид ки ифтитоҳи ин муассисаи тиббии муосир боз як нишони равшани ғамхории пайвастаи ҳукумати Тоҷикистон нисбат ба насли ояндасозии кишвар мебошад. бо истифодаи имкониятҳои беморхонаи кӯдаконаи зидди сил, ташхису муолиҷаи бемориҳои хавфнок дар синни кӯдакӣ ба марҳилаи сифатан нав бароварда шуда, сатҳи хизматрасонии тиббӣ дар кишвар боз ҳам беҳтар хоҳад гардид. 26 сентябр президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар шаҳри Ваҳдат муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 152-ро мавриди баҳрабардорӣ қарор доданд. иншооти мазкур дар дораи таваҷҷуҳу ғамхориҳои сарвари давлат ба соҳаи маориф ва таълиму тарбияи насли наврас аз ҷониби ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар ҳамкорӣ бо ширкати кӯҳии саноатии Тоҷикистону Чин бунёд гардидааст. خیشرا در شام ملت شم کرد، اهل میهن را به دورش جمع کرد، در رهی سازندگی بنیاد صلح جان فدای کرد ایجاد صلح. تاجیکستان را دلارا کرد او، یک بهشتی روی دنیا کرد او. اهل میهن را به مقصدش رسان، خلق او را پیشوای خویش خواند. افتتاح انشاءات نوی ساحه معارف در دوره تدبیرهای سازندگی به استقبال جشن 35 سالگی استقلال دولتی و سال نوی تحصیل برای خوانندگان و ساکنان شهر وحدت همچون تحفه ارزشمند ارزیابی گردید. به پیشوای ملت محترم امامعلی رحمان اطلاع دادند که بنای مؤسسه تعلیمی از 3 آشیانه عبارت بوده برای 2400 خواننده در 2 بست پیش بینی گردیده است. انشاءات با نظرداشت طلبات ساحه، عنصرهای معماری ملی و جوابگو به ظرفیت‌های معاصر با صفت بلند ساخته شده، صنفخانه و دیگر کابینت‌های فنی با تجهیزات و عیانیت درسی مجهز گردانیده شده است. ما شاهد افتتاح مؤسسه تحصیلات میانه عمومی رقم 152 در شهر وحدت گردیدیم که با دستگیری و غمخوری‌های خاصه اساسگذار صلح وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان ساخته و استفاده داده شد. بنیاد چنین مؤسسه‌های زمانوی امکانات فراهم می‌آورد که تا نسل نورس در فضای آرام و آسوده
با استفاده شرایط خوب تعلیمی و تکنولوژی معاصر دانش اندوخته در آینده همچون متخصصان ورزیده به جامعه خدمت نمایند. بار دیگر منتداری خود را با پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان می‌رسانم که با تطبیق سیاست خردمندانه به رشد ساحه معارف توجه زیاد دارند. ساختمان بینای مؤسسه تحصیلات میانه عمومی رقم 152 سال 2020 آغاز گردیده در اساس لایحه مطابق با طلبات معاصر در مساحت 4447 متر مربع بنیاد شده است. اثنای شناسایی با شرایط و امکانات این مؤسسه نو زمانوی پیشوای ملت محترم امامعلی رحمان به صفت کارهای ساختمانی بهای بلند داده سهمگذاری در صاحب علم شدن نسل نورس را عمل شایسته عنوان نمودند. من زمیره عظیم‌الرد و خواننده صنف دهم مؤسسه تحصیلات میانه عمومی رقم 152 شهر وحدت میباشم. اشتراکچی چند کرته آزمون و المپیادهای سطح جمهوری از جمله آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است. المپیادهای فنی از فنی فیزیکا و متماتیکا. ما نسل نورس امروز شد از آن هستیم که با تشبث اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان یکی از مکتب‌های نوی زمانوی با همه شرایط‌ها فراهم ساخته به استفاده قرار داده شد و منتداری خویش را به اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان می‌رسانم. بینای مؤسسه دارای 53 صنفخانه مجهز با مهمترین لوازمات خوانش از جمله 7 کابینت فنی میباشد. کابینت‌های فنی شیمیا، بیولوژیا، فیزیکا، گئوگرافیا، تعلیم مهنت، آمادگی ابتدایی حربی، اینچنین صنفخانه‌های تکنولوژی اطلاعاتی و لنگفانی مطابق به طلبات ساخته شده به تشکل ذهن و تفکر خوانندگان زمینه مساعد می‌گذارد. وابسته به طلبات معاصر مؤسسه دارای زیاده از 42 کامپیوتر پیوست به شبکه بین‌المللی اینترنت میباشد. آزمایشگاه‌های فنی و کتابخانه با تعداد 10,000 نسخه ادبیات از جمله 1500 کتاب درسی برای رشد جهانبینی خوانندگان پیش بینی گردیده است. مؤسسه تعلیمی همچنین دارای تالار مجلس با 426 کرسی و آشخانه دارای 120 جای نشست و حوض نگاهداری آب میباشد. در شهر وحدت 158 مؤسسه تحصیلاتی عمومی فعالیت می‌کنند که 12 مؤسسه با تحصیلاتی عمومی اساسی و 6 مؤسسه تحصیلات ابتدایی باشد. مؤسسه تعلیمی که امروز با اشتراک اساسگذار وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان افتتاح گردید از 53 صنفخانه عبارت بوده. مؤسسه تعلیمی دارای تالار کلان ورزشی، دارای مجلسگاه برای 426 نفر، آشخانه برای 120 نفر، میدان فوتبال، میدانچه‌های خردی فوتبال، بسکتبال، والیبال عبارت میباشد. اینچنین کابینت‌های فنی این کابینت‌ها پورا تجهیزانده شدند و با تمام تجهیزات ضروری تامین کرده شدند. از فرصت مناسب استفاده برده منتداری خود را به اساسگذار وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان میرسانم که برای فرزندان برای خوانندگان مؤسسه‌های تعلیمی شهر وحدت چنین شرایط خوب را مهیا کردند. در انشاءات نو زمانوی تالار برهوا و مجهز ورزشی با 116 جای نشست، میدانچه‌های ورزشی برای بازی فوتبال، والیبال و بسکتبال ساخته شده به ترغیب و تشکل طرز حیات سالم و آب و تاب جسمانی خوانندگان مساعدت خواهد کرد. علاوه بر این، در انشاءات نو زمانوی برای انکشاف ذهنی کودکان، از خود کردن دانش‌های زمانوی و مشغول شدن به بازی‌های گوناگون شوق‌آور نیز شرایط خوب فراهم آورده شده است. در مؤسسه تعلیمی 140 آموزگار به کار جلب گردیدند. مؤسسه تعلیمی در فصل زمستان طریق بوخانه علاهیده مرکزانیده شده با گرمی تامین کرده می شود. ضمن شناسایی با شرایط تعلیم و تربیت رهبر دولت محترم امامعلی رحمان توجه مسئولین ساحه را به استفاده ثمره بخش از امکانیت‌های موجوده، آموزش علم‌های دقیق، ریاضی، تکنولوژی اطلاعاتی، آموزش زبان‌های خارجی، رسیدن به قدر دستاوردهای استقلال دولتی و صلح و ثبات جلب نمودند. سخن از صلح هر قدر خوانند باز هم صلح را نمی‌داند. این همه جنگجویان باید که الفبای صلح تو خوانند. رهبر صلحجوی عادل ما هست مهرت به خانه دل ما. مردمت نیست تشنه لیک به در میخوری غم برای تشنه لبان. چون سیاست مدار بیمانند خواندند خلق جهان. ناری به طبیب روی نیاز باد عمرت مثال آب دراز.
пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон таъкид доштанд ки бунёди муассисаҳои нави таълимиву ворид намудани технологияи муосир барои омӯзиш ва дигар тадбирҳои андешидаи ҳукумати кишвар ба таъмини имрӯзу фардои босаодати насли наврас равона карда шудааст. аз ин лиҳоз таълимгирандагонро зарур аст ки бештар ба омӯзиши илму дониш машғул шаванд ва ворисони гузаштаи пурифтихори хеш бошанд. президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар шаҳри ваҳдат корхонаи истеҳсоли хишти ҷамъияти дорои масъулияти маҳдуди талантро ба истифода доданд. ҷамъияти дорои масъулияти маҳдуди талант аз ҷониби соҳибкор муҳаммадӣ қодирзода дар якҷоягӣ бо бародаронаш сохта шудааст. иқтидори истеҳсолии корхона дар як шабонарӯз 250 000 дона хишти пухтаро ташкил намуда дар он 60 кас бо кор таъмин мешаванд. ҷамъияти дорои масъулияти маҳдуди талант ягона корхонаи истеҳсоли хишт дар кишвар маҳсуб меёбад ки бо болопӯши даврзананда таъмин аст ва ин имкон медиҳад ки фаъолияти иншооти саноатӣ новобаста аз барфу борон дар 4 фасли сол ба роҳ монда шавад. пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ифтитоҳи корхонаи навро дар доираи татбиқи ҳадафи чорум стратегии ҳукумати кишвар барои афзоиши истеҳсоли масолиҳи сохтмонӣ, фарогирии сокинони маҳаллӣ бо кори доимӣ ва рушди саноат аз ҳисоби имкониятҳои табиӣ муҳим арзёбӣ карданд. ин технологияро аз ҷумҳурии чин овардаем. ин технология аввалин технология дар ҷумҳурии тоҷикистон ба ҳисоб меравад. амалишавии ҳадафҳои ҳукумати кишвар ва татбиқи имтиёзҳо барои намояндагони бахши хусусӣ ҷиҳати ворид кардани таҷҳизоти муосире ки дар як вақт чанд амалро иҷро мекунад сабаб шудааст. аз ҷумла роботҳо ба фаъолияти мунтазам ва баланд шудани иқтидори истеҳсолии ҷамъияти дорои масъулияти маҳдуди талант мусоидат мекунад. дар лоиҳаи мазкур мо зиёда аз 30 миллион сомонӣ сармоягузорӣ кардем бо шарикони рушди чинӣ ва дар давоми сохтмон технологияи нави муосирро ба ҷавонон мутахассисони маҳаллӣ омӯзондем. зиёда аз 50 мошин технологияу таҷҳизотҳо аз хориҷи кишвар ворид карда шуд. хати технологияи нави муосир ба истифода дода шудааст ки на танҳо таъмини сифати аълои маҳсулоти ватанӣ ва рақобат дар бозори дохилӣ ва хориҷи кишварро метавонад ба мо фароҳам оварад ки дар оянда барои содироти маҳсулоти ватанӣ бар ҳамсоя кишварҳо ва инчунин хати истеҳсолии мо ягона хати истеҳсолӣ дар ҷумҳурӣ мебошад дар истеҳсолоти ғишти пухта ки 3 намуди маҳсулотро метавонад истеҳсол кунад ва дар 4 фасли сол бо пуррагӣ метавонад таъмин кунад ба соҳибкорони ватанӣ ба маҳсулоти сохтмонӣ. ҳамчун соҳибкор миннатдории худро ба муҳтарам пешвои миллат эмомалӣ раҳмон мерасонам ки ҳамавақт ҳамаҷониба дастгирӣ барои соҳибкорони ватанӣ аҳамияти ҷиддӣ медиҳанд. истифодаи 3 намуди ашёи хом хоки сафед, гили сурх ва хокаи ангишт имкон медиҳад ки маҳсулоти босифати ҷавобгӯ ба стандартҳои байналмилалӣ бо тамғаи эъло истеҳсол шавад. ҳудуди умумии корхонаи хишт 3 гектарро ташкил медиҳад. масоҳати камро фаро гирифтани ҳудуди корхона, иқтидори баланди хатҳои технологӣ ва сарфаи қувваи барқ аз бартариҳои дигари технологияи ин корхонаи нави саноатӣ маҳсуб меёбад. бо афзалият ба таҷрибаи муосир бунёди иншооти саноатӣ дар доираи татбиқи ҳадафи чоруми стратегӣ саноатикунонии босуръати кишвар талаботи бозорро бо маҳсулоти босифати ватанӣ қонеъ мегардонад. барои таъмини эҳтиёҷи корхона аз чуқурии 190 метр об бароварда шудааст. ҳоло дар кишвар 160 корхонаи истеҳсолкунандаи хишти пухта мавҷуд аст. ҳамчун ронанда дар ин корхона кор ва фаъолият мекунам. мо ҷавонҳо хурсандем ки чунин корхонаҳо бисёр шудааст ва мо ҷавонҳо соҳиби ҷои кор ҳастем. пеш аз ҳама ин як иқдоми муҳими саноатӣ дар доираи сиёсати созандаи пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон аст ки ҳамеша ба рушди истеҳсолоти ватанӣ ва дастгирии соҳибкорон аҳамияти ҷиддӣ медиҳад. мо ин корхонаро бо ҳадафи таъмини бозори дохилӣ бо хишти босифат ва таъсиси ҷойҳои нави корӣ бунёд кардем. хушбахтона имрӯз он мавриди истифода қарор гирифт.
ҳамзамон дар ҳамин рӯз ба президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон лоиҳаи бинои асосии корхона муаррифӣ гардид ки он аз 2 ошёна ва таххона иборат мебошад. иншооти нав дар шафати роҳи дорои аҳамияти байналмилалии душанбе кулобхорух сохта шуда дорои хуҷраҳои корӣ, марказҳои хизматрасонӣ ва хобгоҳ аст ки дар он 20 кас бо кор таъмин мешаванд. пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ба коргарону мутахассисон ва масъулини дахлдори соҳа таъкид намуданд ки корҳои сохтмонӣ ва таҷҳизонӣ бояд бо сифати баланд анҷом дода шавад. 26 сентябр президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар доираи сафари корӣ ба шаҳри ваҳдат дар деҳоти раҷаб исмоилов бо нашъунамои дарахтони хоҷагии ниҳолпарварӣ, намоиши маҳсулоти кишоварзӣ ва рафти кишти такрорӣ шинос шуданд. ин хоҷагии ниҳолпарварӣ дар назди кумитаи ҳифзи муҳити зисти назди ҳукумати ҷумҳурии тоҷикистон бо мақсади амалишавии барномаи давлатии кабудизоркунӣ барои то давраи соли 2040 бунёд карда шудааст. зимни шиносоӣ ба сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон иттилоъ дода шуд ки масоҳати умумии замини хоҷагии ниҳолпарварӣ 5 гектар буда дар он беш аз 25 000 бех ниҳолу дарахтони гуногуни ҳамешасабз, сояафкану ороишӣ парвариш карда мешавад. хоҷагии ниҳолпарварии мазкур бо ташаббус ва дастгирии пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон бунёд шудааст. парвариши дарахтони хоҷагӣ бо риояи талаботи агротехникӣ ва мутобиқ ба иқлими ҷумҳурии тоҷикистон ба роҳ монда шудааст. обёрӣ қатрагӣ яке аз усулҳои муосир барои нашунамои дарахтон ба ҳисоб меравад ки дар сатҳи зарурӣ иҷро мегардад. ниҳолу дарахтони ҳамешасабзи дар ин ҷо парвариш ёфта барои сабзу хуррамгардонӣ зебоии кӯчаву хиёбонҳо дар шаҳру ноҳияҳои ҷумҳурӣ мусоидат мекунад. мо дар оянда кӯшиш мекунем ки шумораи ниҳолҳои дарахтони ороишро зиёд карда инчунин тухмии онҳоро барои сабзонидан ба роҳ монем. ҳоло дар ин ҷо парвариши намудҳои нодири ниҳолу дарахтон аз ҷумла секвоя, можжавелник, бериоза, павлония, арча, магнолия, шамшод, дуб ва санобар дар маҷмӯъ 20 нав мутобиқ ба иқлим бо усулҳои муосири инноватсионӣ ба роҳ монда шудааст. ҳамзамон роҳбари давлат муҳтарам эмомалӣ раҳмон дар як гӯшаи хоҷагии ниҳолпарварӣ барои беҳдошти ҳифзи муҳити зист ва тарғибу ташвиқи ниҳолчинонӣ як ниҳол дарахти нодири ороишӣ секвоя шинониданд. зимни суҳбат бо мутахассисон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ҷиҳати зиёд намудани навъҳои дарахтони нодири ороишӣ ва таъмини шаҳру ноҳияҳо бо ин навъи дарахтон тавсияҳои муфид доданд. баъди шиносоӣ бо нашъу намои дарахтон дар ҳамин ҷо пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон аз намоиши маҳсулоти кишоварзӣ ва анвои нону хӯрокҳои миллӣ боздид намуданд. дар ҳама шаклҳои хоҷагидории шаҳри ваҳдат 19470 гектар замини кишт мавҷуд аст ки 6460 гектари онро боғу тогзор ташкил медиҳад. сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон пас аз шиносоӣ бо вазъи нашъу намои дарахтон, намоиши маҳсулоти кишоварзӣ ва рафти кишти такрорӣ ба заҳмату меҳнати деҳқонон баҳои баланд дода барои афзун намудани истеҳсоли маҳсулоти рақобатпазир дастуру тавсияҳо доданд. кишоварзони ҷамоати деҳоти раҷаб исмоилов шаҳри ваҳдат маҳсулотҳои тару тозаи худро ба намоиш гузоштанд. дар ҷамоати деҳоти раҷаб исмоилов шаҳри ваҳдат 630 хоҷагии деҳқонӣ фаъолият мекунад. заминҳои онҳо 903 гектар заминҳои обиро ташкил медиҳад. кишоварзони ҷамоати деҳоти раҷаб исмоилов дар кишти такрорӣ маҳсулотҳои донагиро зиёд карда буданд, яъне ки ҷуворӣ макка, мош ва дигар маҳсулотҳое ки лӯбиёгӣ буданд зиёд карда буданд, аллакай ҳосила ҷамъоварӣ карда истоданд. тибқи дурнамуд дар майдони 30 гектар кишоварзони ҷамоати деҳоти мазкур пахта киш карда буданд, аллакай ҷамъоварӣ пахта оғоз гардидааст ва деҳқонону кишоварзони ҷамоати деҳот барои кишти асосӣ гузаронидан омодагӣ дида истоданд. кишоварзони шаҳр сабзавоту полезӣ ва меваи тару тоза аз ҷумла картошка, пиёз, сабзӣ, карам, тарбузу харбуза, себу ангурро бо шаклу усулуби зебо ба намоиш гузоштанд. ҳамаи ин самараи заҳмати пурганҷи деҳқонон буда аз фаровонӣ ва файзу баракат дар кишвари биштосоямон дарак медиҳад.
ҳамзамон президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон аз рафти кишти такрорӣ дар заминҳои хоҷагии деҳқонӣ барод абдураҳимов ва абдурауф раҷабов дидан намуданд. хоҷагии деҳқонӣ барод абдураҳимов дар майдони 1 гектар аз ҷумла дар 70 садяк ғалла ва 30 садяк кишти такрории картошка гузаронидааст. ман дар шаҳри ваҳдат 13930 гектар заминҳои кишоварзӣ мебошад ки ин ҳама ба хоҷагии деҳқонӣ табдил дода шудааст. соли 2025 дар шаҳри ваҳдат дар майдони 6817 гектар кишти такрорӣ гузаронида шуд ки нисбати ҳамин давраи соли гузашта 160 гектар зиёд кардем. натиҷаи кишти такрорӣ хеле хуб аст, чунки мо метавонем аз ин ҳосили зиёд ба даст бигирем ва дар як сол мо аз як замин 2 то 3 ҳосила ҷамъоварӣ мегирем. зироатҳое ки дар инҷа киш кардааст, мана нақшонамои ин зироатҳо, мана боимҷон, лубиёгиё, карам, гулкарам, хеле нақшонамош хуб аст ки рӯзҳои наздик мумкин ки як 15-20 пас мо ҳосили зироатҳоро ҷамъоварӣ кунем. хоҷагии деҳқонӣ абдурауф раҷабов дар ихтиёри худ 9 гектар замин дорад. ҳоло дар 6 гектари он кишти такрорӣ гузаронида шудааст. ҳоло хоҷагидорон пас аз ҷамъоварии ҳосили кишти асосӣ, кишти такрориро ба роҳ монда ҳар қитъа замини корамро самараноку оқилона истифода менамоянд. дар ҳама шаклҳои хоҷагидории шаҳри ваҳдат дар 9 моҳи соли ҷорӣ дар зиёда аз 6800 гектар аз ҷумла дар 3203 гектар ғалла, 22 гектар картошка, 6 гектар пулизӣ, 1143 гектар сабзавот ва дигар зироат кишти такрорӣ гузаронида шудааст. дар назди бозори марказии шаҳри Панҷакент ярмаркаи ҷойҳои холии корӣ ва вазифаҳои озод доир гардид. با تشبث ریاست مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان در شهر پنجاکند یارمارکای جایهای کاری خالی و وظیفه‌های آزاد با طلبات کارفرمایان اینچنین امکانیت‌های کسب آموزی از روی اختصاص‌های جوابگو با طلبات بازار مهنت داخل و خارج جمهوری برگزار گردید. در یارمارکای مذکور سرداری ریاست اگنتی مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان در شهر پنجاکند نگار زمان و اشتراک و چنین قید نمود که در دوران استقلال مسئله‌های تامین حقوق و کفالت‌های مهنتی شهروندان همچون سمت افضلیت‌ناک سیاست اجتماعی جمهوری تاجیکستان معین گردیده مجموعه چاره‌بینی‌های عملی راه‌اندازی گردیده ایستادند و امروز یارمارکای مذکور نیز به یکی از آنها شامل می‌باشند. در این زمینه اینچنین حکومت مملکت راهبران وزارت و اداره‌ها، رئیسان ولایت‌ها و شهرنامه‌ها وظیفه‌دار گردیدند که تمام امکانیت‌ها را برای در همه ساحه‌های اقتصادی ملی تأسیس دادن جای کاری نو سفربر سازند، یعنی تأسیس جای‌های کاری نو و به کار تامین نمودن شهروندان در داخل جمهوری، تامین شغل پرمحصول و مهنتی ارزنده افضلیت داده شد. امروز طبق نقشه چاره‌بینی ریاست اگنتی مهنت و شغل اهالی در شهر پنجاکند تصمیم گرفتیم که در نزد بازار مرکزی شهر پنجاکند یارمارکای جای‌های کاری خالی و وظیفه‌های آزاد برگزار نماییم، زیرا در این یارمارک جای‌های کاری خالی را به شهروندان بیکار پیشنهاد نماییم. در امروزه یارمارکای جای‌های کاری خالی 164 جای‌های کاری خالی، تشکیلات و مؤسسه‌ها و 1111 جای کاری خالی از نیروگاه برقی، آبی، راغون پیشکش کرده شده است. از شهروندان بیکار خواهش کرده می شود که آن نفرانی که صاحب کسب و هنر نیستند می توانند با فیلیال مؤسسه دولتی مرکزی رشد هنرهای مردمی و ملکه‌های کسبی مراجعت نمایند، زیرا این مرکز از روی 36 اختصاص شهروندان را به کسب آموزی جلب کرده ایستاده است. این هم باشد هم به طریق رایگان پورا به شهروندانی که بیکار هستند و به آن نفرانی که صاحب جای کار هستند و میخواهند صاحب شهادتنامه کسبی گردند، آنها را به طریق مبلغ گذاری جلب میکنند.
برگزار گردیدن یارمارکه‌های جایهای کاری خالی و وظیفه‌های آزاد این یکی از چاره‌بینی‌های نقشه‌ای در این سمت بوده. این مراتب با فراگیری وسیع و پیشنهاد جایهای کاری خالی در جمهوری و درخواست و طلبات کارفرمایان خارجی تشکیل کرده شد. همزمان امکانیت‌های آماده نمودن متخصصان یعنی تشکیل کسب آموزی و زبان آموزی طبق طلبات بازار مهنت به خصوص کارفرمایان خارجی پیشنهاد گردید. موردی ذکر است که با مقصد فراهم آوردن شرایط برای تامین حقوق مهنتی، حفظ حیات و سلامتی کارمندان در جریان فعالیت مهنتی، جلب نمودن دقت کارفرمایان و مسئله‌های حل طلب ساحه مناسبت‌های مهنتی، امروز در زیاده از 142 دولت جهان کارفرمایان به مسئله‌های حل طلب ساحه مناسبت‌های مهنتی همه شرایط را کوشش می‌کنند راه اندازی نمایند. گزارشی مرتبه رحمون و خیام جورایف. نمایندگان تشکیلاتی جمعیت نوری امید با خوانندگان مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 86 ملاقات سودمند برپا نمودند. در دایره لایحه‌های مسئولیتی بیشتر، ظرفیت بهتر، دگرگونی‌های عمیق‌تر، دستگیری جامعه شهروندی برای رشد جامعه فراگیر در تاجیکستان در مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 86 دهه نوچماق با خوانندگان مؤسسه واخوری دایر گردید. واخوری از جانب کارمندان تشکیلات جمعیتی نوری امید برگزار گردیده. آن را دیرکتور مؤسسه حسن و موزونه و جانشین دیرکتور اوید به کارهای تربیه خوجم افتالیر تشکیل نمودند. کارمندان تشکیلات مذکور سراول خود را به خوانندگان معرفی نموده، بعداً درباره نفرانی دارای معیوبیت داشته و حقوقهای آنها حرف زدند. گفته شد که سیاست دولت نسبت نفرانی دارای معیوبیت داشته در اساس پرینسیپ‌های رعایت حقوق انسان، منع بودن تبعیض نسبت آنها، تامین دسترسی به انفراستراکچور، توانبخشی، برابری حقوق معیوبان و همکاری‌های مقامات دولتی و اتحادیه معیوبان عملی می‌شوند. حفظ حقوق نفرانی معیوبیت داشته از کنستیتوسیون جمهوری تاجیکستان سرچشمه می‌گیرد که در ماده 39 آن آمده است هر شخص در پیرانسالی هنگام بیماری، معیوبی، گم کردن قابلیت کار، محروم شدن از سرپرست و موردهای دیگری که قانون معین کرده است کفالت تامین اجتماعی دارد. قانون جمهوری تاجیکستان درباره حفظ اجتماعی معیوبان سال 2010 قبول شده تنها جبهه‌های حقوقی معیوبان را به تنظیم می‌دارد. همچنین در سمت مذکور استراتژی، برنامه و نقشه‌های ملی قبول شده و عملی گردیده ایستادند. در موضوعهای کنونسیون سازمان ملل متحد اوید به حقوق معیوبان، معیوبیت و پیشگیری آن به خوانندگان اطلاع داده به سوالهای آنها پاسخهای مشخص دادند. از جانب خوانندگان مؤسسه باشد با صحنه‌چه و رقص‌های زیبا خاطری حاضرین بریده گردیده. در فرجام به اشتراکچیان ورقه‌های اطلاعاتی تقسیم گردید. گزارشی مرتبه رحمون و حسین صالحов. گزارش دیگری برنامه از حیات و فعالیت بانوی هنرمند آماده شده است. متوجه باشید. شهر پنجکند یکی از شهرهای قدیمی تاجیکستان بوده از قدیم همچون مکان هنرمندان معرفی شده است. مورد به ذکر است که ساکنان شهر پنجکند باستانی عنعنه‌های نیاگان را به طلبات معاصر ادامه بخشیده، نسل‌های جوان را در روحیه احترام گذاشتن به کسب هنرهای مردمی تربیت می‌نمایند. باید قید نماییم که در دوران صاحب استقلالی کشور برای رشد و رونق دادن هنرهای مردمی ساکنان شهر پنجکند تلاش نموده جوانان را برای آموزش کسب هنر و احیای میراث نیاگان تربیت نموده ایستادند. ما امروز با همراهی شما در خانه جمعه و ریحانه هنرمند بهترین جماعت دهات یاری دهه یاری شهر پنجکند قرار داریم که از طرفی بخش هنرهای مردم مقامات اجرایی محلی حاکم دولتی شهر پنجکند ما جمعه و ریحانه را برای خود داخل نمودیم و همچون زن جوان هنرمند در چاره‌بینی‌های سیاسی و فرهنگی اشتراک میکند و زیاده از 10 سال هست که با هنرهای مردمی یعنی با خروق دوزی، با جیک بافی، با دوختنی ریجا، با دوختنی سوزنی دوزی و زیاده از 10 شاگرد دارد که شاگردهای بهتری می باشند و به این وسیله چیزهای آماده نمودی خود را تیار نموده به
خریداران میفروشد و سطح زندگی خود را پیش میبرد. شهر پنجکند همچون شهر قدیمه بوده با ابتکاری اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از نو احیای هنرهای مردمی به راه مانده شد که زنان و بانوان پنجکند بیشتر به هنرآموزی، زنهایی که در خانه میشینند با همین نمود جگ دوزی، قرق دوزی، سوزنی دوزی مشغول می باشند که این یکی از سمت‌های بلند برداشتن سطح عائله خودشون می باشد. از گفته های اکادمیک بابا جان برمی آید که شهر پنجکند شهر قدیمه شهر هنرمندان می باشد، چون که در عصر 5-6 پیش از میلاد از روی سنگ در همون سرزم باستانی از روی سنگ حکاکی کردند که این یکی از نشانه های شهر هنرمندان می باشد. ساکن دهه یاره شهر پنجکند ریحانه جمعه و یک از بانوهای هنرمند این شهر باستانی به شمار می رود که محصول دستان پرهنرش در نمایشگاه‌های شهری ولایت سزاوار بهای بلند گرفتنش گردیده است. طول 10 سال می شود که من همه هنرهای دستم کتی زندگی ما پیش میبرم. رحمت به همین جناب عالی که همه هنرهای گذشته ما از سر نو احیا کردن و ما همه هنرها کتی به حساب زندگی همون دیده استودیم. من قشلاق خودم و محلهای خودم آمده همین پروغ دوزی، کورپچه دوزی، سوزنی دوزی، من این دستای عروسا با من خیلی رمارجوی تعظیم دودگی با بای بولیش تو خیلی کورپچه هم خیلی نویا آمده فرمایش داده میرن با ما که تیار کردیم با میبیانو خریداری کرده میرن با دیگه قشلاق های من خیلی شهر دیگه هایم آمده هم خیلی فرمایش داده میرن ما تیار میکنیم آمده میبرن. من همین هنرهای خودم که درستی کرد خوشحالم برای که روز همین هنرم میخواهم که پیش برم با دخترای جوانی که خواهشمندی همین هنرها با ذوق دارن میخواهم که آورده بسیار صاحب هنر کنن. از خانه بیکار شدن چی میبینم با یک هنر یاد میگیرم با ناز آینده خودشون با در کار میشد. در آینده نقشه دارم که هنرهای خودم با از اینم زیادتر بالا بردارم و جوان دخترو یا پیشکش کنم بیایند سوزنی دوزی، قروق دوزی، بافندگی، زربافی همه خیلی تمام هنری که همه ملی که هست همونا یاد گیرند و آینده وام دهنده. هیئت ایجادی تلویزیون سیاحی و هنرهای مردمی برای دیدن از عمل دستان این بانوی هنرمند به منزلش تشریف آوردیم. مشاهدان نشان می‌دهد که این بانوی هنر ده‌ها دختران و زنان را به آموزش نازکی‌های بافندگی، زردوزی، گلدوزی، سوزن دوزی آماده نمودن لباس‌ها برای نوعروسان کوربه‌دوزی جلب نموده است و در نوبت خود آنها از استاد خود سپاسگزار می‌باشند. مورد به ذکر است که ریحانه در فستیوال آزمون شهری تحت عنوان بهترین ارمغان در سال روان با سپاسنامه و دیپلم رئیس شهر همچنین با سپاسنامه رئیس ولایت و تحفه‌های خاطرمان سزاوار گردانده شده است. واقعا در شهر باستانی پنجکند بانوان هنرمند چون ریحانه جمعه و می‌توانند برای احیای هنرهای مردمی فرا گرفتن نسل‌های جوان و هنرآموزی ارزش‌گذاری به میراث نیاگان سهم ارزنده گذارند که این یکی از عوامل قدیمی بودن ملت تاجیک و معرفی میراث فرهنگی ما در عرصه جهانی میباشد. بینندگان گرامی، در همینجا برنامه اطلاعاتی پیغام به پایان میرسد. برای هر یک شما سلامتی را خواهیم. خیر شاد و پیروز باشید.